إخواني أخواتي، تحية طيبة والسلام عليكم ومرحبا بكم في قناة فاغ الفرنسي في درس جديد من سلسلة دروس تعليم اللغة الفرنسية. درسنا اليوم يتمحور أساسا حول لا كومينيكاسيون، أي فن التواصل والمحادثة، فن التعبير. كيف أتحدث، كيف أتواصل، كيف يمكن لي أن أكلم الآخر بهذه اللغة، أي اللغة الفرنسية. إذن درسنا اليوم يتمحور أساسا حول جو ميكسبريم، أعبر، وهذا خطاب مباشر إلى أطفالنا وأبنائنا. إذن هنا يجب أن يكتسبوا رصيدا معرفيا مهما قصد التواصل والتعبير، فالطفل في حاجة إلى عبارات وجمل قصد التعبير والمحادثة والتواصل مع الآخر. كومون، كومون بمعنى كيف، كيف. Comment? Je peux بمعنى أنا أستطيع أو أستطيع. je peux أستطيع. t'aider في الأصل aider ولكن هنا مع نقرأ t'aider مساعدتك. t'aider مساعدتك. Comment je peux t'aider? Comment je peux t'aider? إذا من فضلكم أوقفوا الفيديو، حاولوا ترجمة هذه العبارة من فضلكم إن استطعتم. Comment je peux t'aider? حسنا، برافو. كيف أستطيع مساعدتك؟ كيف أستطيع مساعدتك؟ Comment je peux t'aider? Je أنا range أرتب mes affaires أغراضي mes affaires. je range mes affaires. من فضلكم حاولوا ترجمة هذه العبارة إلى اللغة العربية إن شئتم. أوقفوا الفيديو، خذوا وقتكم الكافي. هنا نتحدث عن النطق السليم. je range mes affaires بمعنى أنا أرتب أغراضي. je range mes affaires. لاحظوا هذه العبارة جيدا، تكتب ce n'est pas grave، ولكن عم نسوي النطق السليم والنطق الصحيح. أقول c'est pas grave أي لا يهم، أو هذا أمر لا يهم، أو هذا أمر ليس خطير. نعم، c'est pas grave. je vous remercie أي أشكركم. نعم، je vous remercie للتنويه فقط. je vous remercie هنا قد أستعملها على شقين. الشق الأول لما أتكلم مع شخص أحترمه أو شخص أقدره كثيرا أو أكبر مني سنا، أقول je vous أستعمل vous. je vous remercie رغم أن أتكلم مع شخص واحد. وفي الشق الثاني نستطيع أن نتكلم مع مجموعة من الأشخاص قصد شكرهم على فعل ما. je vous remercie أي أشكركم. je vous remercie. je vous remercie tous. إذن أشكركم جميعا. هنا tous أعني بها جميعا. je vous remercie tous أي أنا أشكركم جميعا، أو بكل بساطة أشكركم جميعا. رددوا معي من فضلكم. je vous remercie tous. je prends soin de moi. لاحظوا على مستوى الترجمة الحرفية لا أصل إلى النتيجة، بل سأزيف حقيقة هذه العبارة أو دلالة هذه العبارة. لما أقول je prends soin بمعنى أخذ مثلا حصنا أو أخذ موبايل، إذن لا، ليس هذا هو المعنى. أقول je prends soin de moi أي أهتم بنفسي. إذن هنا
لا تجوز الترجمة الحرفية أي كلمة بكلمة، ولكن prendre soin بمعنى الاهتمام. je prends soin de moi بمعنى أنا أهتم بنفسي، أو ببساطة أهتم بنفسي. رددوا معي من فضلكم. je prends soin de moi. j'ai de l'ambiance. j'ai de l'ambiance. عندي الحماس أو لدي الحماس، أو يمكن أن أقول أملك الحماس. j'ai de l'ambiance. de temps en temps بمعنى من وقت إلى آخر، من وقت إلى آخر. de temps en temps تكتب de temps en temps وننطق. je préfère. je préfère أحب. أحب. je préfère وأفضل. أستطيع أن أقول نعم أفضل. je préfère. voyager. voyager بمعنى سافر، ويمكن في اللغة العربية نستعملها كما أقول مثلا سفر. voyager. voyager. seul. seul بدون بمعنى وحيد، هنا أعني به المذكر، ولكن وحيدة. وحيدة seul avec يعني أضيف seul avec وحيدة. de temps en temps je préfère voyager seul. إذا من فضلكم حاولوا إيقاف هذا الفيديو وقوموا بعملية ترجمة هذه العبارة لوحدكم، واختبروا قدراتكم في اللغة الفرنسية. de temps en temps je préfère voyager seul بمعنى نعم صحيح برافو. de temps en temps من وقت إلى آخر. je préfère voyager بمعنى أفضل السفر، هنا أعني أفضل السفر وحيدا. seul. seul بمعنى وحيدا. إذا بالنسبة للمذكر يكتب seul بدون ولكن بالنسبة للمؤنث ماذا تقول؟ de temps en temps je préfère voyager seul تضيف بالنسبة seul. إذا de temps en temps je préfère voyager seul. c'est mon destin. c'est mon destin. هذا قدري. هذا قدري. c'est mon destin. je ne quitte pas. je ne quitte pas. إذا إلى لاحظتم هذه العبارة تحتوي على les termes de négation يعني أدوات النفي. ne pas. ne pas بمعنى لا أغادر. لا أغادر. je quitte هذا verbe، هذا فعل. je quitte بمعنى أغادر، ولكن je ne quitte pas بمعنى لا أغادر. إذن عبارة النفي في اللغة الفرنسية نعبر عنها بوسائل أو ب ne pas. ne pas عنصران للنفي. إذن أقول je ne quitte pas بمعنى لا أغادر. l'école. l'école المدرسة. المدرسة l'école. je ne quitte pas l'école. je ne quitte pas l'école. إذن حاولوا ترجمة هذه العبارة نعم على حسب ما سبق. je ne quitte pas بمعنى لا أغادر. l'école أي المدرسة. je ne quitte pas l'école لا أغادر المدرسة. je ne quitte pas l'école. souvent. souvent بمعنى دائما بشكل مكرر دائما. souvent. il m'arrive. il m'arrive بمعنى يحصل لي. يحصل لي أو يقع. يقع لي. يحصل لي. il m'arrive. il m'arrive souvent. il m'arrive souvent. إذا حاولوا إيقاف الفيديو من فضلكم، حاولوا ترجمة هذه العبارة. il m'arrive souvent. نعم أوكي. إذا يحصل لي دائما. يحصل لي دائما أو يقع لي دائما. il m'arrive souvent. mes parents. mes parents بمعنى والدي. والدي mes parents. m'ont appris.
m'ont appris علموني علموني m'ont appris la modestie بمعنى التواضع la modestie. إذن هذه عبارة سنحاول ترجمتها أيضا. Mes parents m'ont appris la modestie. حاولوا من فضلكم على غرار ما سبق. Mes parents m'ont appris la modestie بمعنى نعم والدي علماني التواضع. والدي علماني التواضع. إذن في اللغة العربية هناك المثنى والدي، ولكن في اللغة الفرنسية ليس هناك مثنى، إما المفرد وإما الجمع le singulier ou le pluriel. إذن mes parents m'ont appris la modestie بمعنى والدي علماني التواضع. je pense أفكر je pense. mon avenir بمعنى مستقبلي mon avenir. je pense à mon avenir. إذن أنا متيقن بأنكم ستحاولون أو ستتمكنون من ترجمة هذه العبارة. إذن je pense à mon avenir بمعنى أفكر في مستقبلي. نعم أفكر في مستقبلي. je pense أفكر à mon avenir في مستقبلي. إذن je pense à mon avenir أفكر في مستقبلي. je déteste أنا أكره je déteste. la solitude هي الوحدة العزلة، أي الإنسان يكون وحيدا أو يعيش الوحدة أو يعيش العزلة. إنها la solitude c'est la solitude. je déteste la solitude. أظن أن هذه العبارة بسيطة على مستوى الترجمة. je déteste بمعنى أنا أكره la solitude أي العزلة. أنا أكره العزلة. je déteste la solitude. je réfléchis أنا أفكر je réfléchis. avant بمعنى قبل avant. de répondre للإجابة de répondre. je réfléchis avant de répondre. من فضلكم خذوا وقتكم الكافي، حاولوا إيقاف الفيديو، حاولوا ترجمة هذه العبارة مع النطق السليم. je réfléchis avant de répondre. نعم أنا أفكر قبل الإجابة. je réfléchis avant de répondre. je suis sociable أنا sociable بمعنى اجتماعي، ضد العزلة، ضد الوحدة. يعني أنا إنسان اجتماعي، هذا بالفعل هذا ما يراد فهمه. je suis sociable أنا اجتماعي. aujourd'hui اليوم aujourd'hui. je prends أنا أتناول، أنا آخذ أو أنا أتناول. je prends. le déjeuner أعني بها وجبة الغداء. le déjeuner نعم وجبة الغداء le déjeuner. avec مع avec. mon grand-père جدي mon grand-père
أعيدوا من فضلكم. Mon grand-père. Aujourd'hui, je prends mon déjeuner avec mon grand-père. نعم، عبارة مطولة مركبة، ورغم ذلك خذوا من فضلكم، خذوا وقتكم، وقفوا الفيديو. إذن حاولوا ترجمة هذه العبارة. Aujourd'hui, je prends mon déjeuner avec mon grand-père. نعم نعم. أوكي. Aujourd'hui اليوم. Je prends mon déjeuner. أتناول الغداء أو غدائي avec mon grand-père مع جدي. نعم، إذن اليوم أتناول الغداء مع جدي. Aujourd'hui, je prends le déjeuner avec mon grand-père. Je me sens mieux. Je me sens mieux. إذن ما يهمني je me sens بمعنى أشعر أحس، ولكن هنا je me sens mieux معناه حالتي جيدة، أو أنا في صحة جيدة، أو أنا في عافية جيدة. إذن هنا لا تجوز الترجمة الحرفية، وإلا هناك انحراف عن مستوى المعنى أو الدلالة العامة لهذه الجملة. إذن je me sens bien بمعنى أنا في صحة جيدة وأنا في عافية جيدة. Mon rêve. Mon rêve حلمي. حلمي، ولكن mon rêve لها دلالتين. mon rêve بمعنى حلمي أو طموحي. نعم، طموحي. mon rêve. Je deviens. Je deviens أصبح. أصبح. Je deviens بمعنى سأكون. سأكون. Je deviens. pilote. pilote طيار. طيار. pilote. Je deviens pilote. Je deviens pilote. سأصير طيارا. سأكون طيارا. Je deviens pilote. Mon rêve est devenir pilote. Mon rêve est devenir pilote. لاحظوا معي هذه العبارة. Mon rêve نعلمها، حلمي، طموحي. أي هذا le verbe être. devenir هو أن أصبح. أصبح ماذا؟ أصبح طيارا. إذن طموحي هو أن أصبح طيارا. Mon rêve est devenir pilote. C'est fâcheux. C'est fâcheux. أمر فظيع، أمر قبيح، أو سلوك فظيع، أو سلوك قبيح، سلوك سيء، أكثر من سيء. C'est la vérité. C'est la vérité. إنها الحقيقة. إنها الحقيقة. Je ne dis que la vérité. Je ne dis que la vérité. لا أقول إلا الحقيقة. لا أقول إلا الحقيقة. إذن je ne dis que لا أقول إلا la vérité طبيعة الحال الحقيقة. إذن رددوا معي بفضلكم. je ne dis que la vérité. J'ai l'honneur. J'ai l'honneur. للشرف. للشرف. J'ai l'honneur. J'ai l'honneur de vous parler. J'ai l'honneur de vous parler. للشرف للتحدث إليك أو للتحدث إليك. هنا vous لا أقصد بها جماعة من الناس، بل هي عبارة تستعمل الاحترام. إذن vous نستعملها لاحترام شخص ما، نقدر شخصا ما، فإننا نستعمل كلمة vous. إذن vous هنا لا نستعملها للتعبير عن الجماعة، بل للاحترام فقط. إذن j'ai l'honneur de vous parler أي للشرف للتحدث إليك أو للتحدث إليك. إذن أعزائي المتابعين، أكتفي بهذا القدر من العبارات التي كانت تهم
كيفية التعبير والتواصل بالنسبة لأبنائنا وأطفالنا. إلى فيديو آخر أقول لكم إلى اللقاء بحول الله.